Google Assistant ተጠቂምና ዘለናይ ሕቶታት ንሓትትን ክንገብር ንኽእል ኢና። Set an alarm for 7 p.m. ኣብ ሴቲንግ ብምእታውን ግዜና ንቆጻጸረሉ መንገዲ ኣብ ዩቱብን ግዜና ኩሉ ከይበኸልና ክንሪኤሉ መንገዲ ኣገዳሲ ዝበልናዮ ስእሊ እውን ኣብ ውሑስ ቦታ ከመይ ጌርና ከም ነቐምጦ ዋይፋይ ወይ ኢንተርኔት እንተደኺምና እውን ነዚ ኣብ ቀላል መንገዲ ብምግባር ክንዕርያ ከም ንኽእልን ሰላም ተኸታተልቲ መደብ ኤሪዋይኬ ቴክ ኣነ ጽቡቕኒ ንስኻትኩም ሰላም ክትቀኒለይ ተስፋ እንዳገበርኩ ሎማዓንቲ ሒዘልኩም መጽያ ዘለኹም መደብ ኣብ ሞባይልና ወይ ከዓ ኣብ ሴቲንግና ሓሙሽተ ነገራት ዝርከቡ ንሕና ግን ዘይንፈልጦም ዓናውን ብኣንጻሩን ዓናት ኣገደስቲ ዝኾኑ ነገራት ሎማዓንቲ ከሪአኩም ስለዚ ስጋዕ ዛ ቪድዮ መጨረሻ ምክትታል ኣይትረስዑ ናትና ፋሚሊ ንምዃኑን ሰብስክራይብ ግበሩ ቅልል ዝበለውን ላይክ ብምግባር ጀምርዋ ናፍታ ቪድዮ እቲ ናይ መጀመርያ ዝኸውን በኣርሲ ከምቲ ትፈልጥዎ ዋይፋይ የሸግረና መስመር ምስራሕ አቢና ገለ ስለዚ ኢንተርኔት ምስራሕ ተአቢና እቲ ፍሉይ ቦታ ምስቲ ዋይፋይ ኮኔክት ጌርና ጽቡቕ ዝሰርሐና ቦታ ከመይ ጌርና ከም እንደሊ ኣብ ናይ ሴቲንግ ከሪእኩሜ መጀመርያ ንዑን ግባርውን ኣብ ሴቲንግ ኢና ክንኣቱ ሽዑ ኣብዚኣ ትሪእዋ ዘለኹም ኮኔክሽን ትብል ኣብኣ ምስ ኣተና ኣብቲ ኣብ ዋይፋይ ትብል ዘለና ኣቱ ካብ ዝቐፂልና እንታይ ኢና ንገብር ኣብዚኣ ትሪእዋ ዘለኹም ኣብዚኣ ራይት ኮርነር ኣብዚያን ሰለስተ ፖይንት ዘለዋ ማለት እዩ ኣብኣ ምስ ጠወቕና شو خمسة زبل مرجع خبرناي سلازي نحنا في خلقتي intelligent واي-فاي تلزلا أو أنتوه أو أم استوقنا قطع أبزت حتى يكتروا زلهم intelligent واي-فاي تلزلا أيو كما سألنا سلازي بس تحتي كما سألنا سلازلو كم زيت سقينا تاب نقبر زيادة حتى واي-فاي developer option تلزلا سقعت مسألنا مالتيو أو after واي-فاي كابز قد نقبر after واي-فاي developer option تلزلا أو أين قطع كنتنكب كم زيت ريو زلهم كما سألنا أيو شعو أبزي connection information تلزلا أو كنت وقينا سلازي أبزي مستوقنا شعو أبزي خم تريو زلهم عن حجي أغريبا سلازلهم نزا واي فاي أبزي كربا سلازلهم كم زي عينت مثلنا أيو نابنت كم زي جيري أنت رحيق أيو جن نازي واي فاي كم زي جيري أنت رحيق أيو تحت ندابله كم زي تريو زلهم كم مثلنا مكنياتو كافتا واي فاي رحيق إلى سلازلهم مالتي ندحر كربي لخا لعل زبالة كساي وصلنا ندحر كوا كافتا واي فاي رحيق إلى الله جن كم زي عينت كساي كم سألنا أيو سلازي نحن أول نازل بمتقام إذا واي فاي زلاتو بوتا معنا خمج عنان ጽቡቕ ዝኾነ ኣክሰስ ውን ንኽንረክብ ከም ዝጌርና እቲ ፍሉይ ዝኾኑ ፕሌስ ደሊና ኣብኡ ክንጥቀም ንኽእል ኢና ወይ ቀነታ ዋይፋይ ዘላቱ ቦታ ውን ክነማዕረርዮ ንኽእል ኢና ማለት እዩ ካልኣይ ውን ኣብዚኣ ምስኣ ማለት እዩ ኣብዚኣ ነርቢ ዋይፋይ ኢንፎርሜሽን ትብል ዘላ ኣብ ምስተወቕና ከምዚ ክመፀልና እዩ ስለዚ ንሕና ርእዎ ከምዚ ትሪእዎ ዘለኹም ክመፀልና እዩ ኣብዚ ቤስት ጉድ ባድ ወርስት ዝብል ዘሎ ኣብኡ ክመፀልና ቤስት ዝበሃል ኣሎ ጉድ ዝበሃል ኣሎ ባድ ወርስት ዝብል ኣሎ ስለዚ እቲኣ ሞባይል እታ ዋይፋይ ዘለዋ ርሕቀት እዩ ዝውስኖ ነዚ ንኣብነት ሕጂ ከምቲ ቅድም ዝነገርኩኹም ሕጂ ኣቕሪባ ኣለኹ ቤስት ዝብላ መፅኒ ኣሎ እንተርሒቐያ ከዓ እንተኽብለና እዩ ኣብዚ ጉድ ርሒቐላ ግን ካብ ቤስት ዘይኮነት ናብ ጉድ ያኺዳ ዘላ እቲ ዝህበና ናይ ኮኔክሽን ወይ ከ ናይ ኢንተርኔት ኣክሰስ ይፈላለዩ ማለት እዩ ክርሕቕ ከሎ ስለዚ ንሕና እውን ኣብ ትክክለኛ ፕሌስ ኣቐሚጥና ክንጥቀመላ ንኽእል ኢና ማለት እዩ ካልኣይ ዝኸውን ከዓ ከምቲ ትፈልጥዎ ስእልታት ክጠፍኣና ይኽእል እዩ ረስት ክገብር ይኽእል እዩ ማለት እዩ ወይ ከዓ ክትምሰስና ደሊት ግን ቆልዑ እውን ክኾኑ ይኽእሉ እዮም ደሊት ገይሮሞ ክጠፍኣና ይኽእል እዩ እቲ ስእሊ ግን ኣገዳሲ ኩሉ ክጠፍኣና ይኽእል እዩ ስለዚ ንሕና እንታይ ኢና ሎማዓንቲ ከሪአኩም ዝፈተው ነቲኦም ሴፍ ክግበሩ ወይ ከዓ ክዕቀቡ ዘለዎም ንብሎም ፎቶታት ወይ ከዓ ስእልታት ኣብ ድራይቭ ዝተባሃለ ቦታ ኢና ክነቐምጦም ነዚ ንምግባር እውን ኢሜል ከልልና እዩ ኣብዚኣ ድራይቭ ትብላ ዘለኹ ኣብዚኣ ምስ ጠወቕና ኣነ ሕጂ ሴቭ ዝገበርኩ ስለ ዘሎ ከምዚ ትሪእዎ ዘለኹም ኣብዚ ላዕሊ ኢሜይላይ ኣሎ ማለት እዩ ንስኻትኩም እውን ኣብዚ ሴቭ ክትገብሩ ተደሊኹም ቀጥታ ናብ ጋላሪ ክትኣትዉ ትኽእሉ ኢኹም ንኣብነት እዚ ፎቶ ሴቭ ክገብረሉ ኣለኹ ኣገዳሲ ብጣዕሚ ኣገዳሲ ስለ ዝኾነኒ ንኸይጠፍእ ኣብኡ ከቐምጥ ኣደሊ ኣለኹ ስለዚ ቀጥታ ኣብዚኣ ሼር ትብል ዘላ ኣቱ ሽዑ ኣብዚኣ ሞር ትብል ዘላ ምስ ጠወቅኩ ኣብዚኣ ድራይቭ ትብል ዘላ ክትመጻኩም እያ ንዓኹም እውን ንዓይ እውን መፅያት ኣላ ስለዚ ኣብዚኣ ድራይቭ ትብል ዘላ ይትንክፋ ሽዑ ስም ይበላ ትቕመጠሉ ቦታ እውን ትሕብረኒ ሽዑ ንኣብነት ኣብዚ ኣብቲ ድራይቭ ውሽጢ ፎልደር ተሊኩም ኣብቲ ፎልደር ትጥዎ ተዘይብልኩም ቀስ ኢልኩም ተቐምጡ ማለት እዩ ኣብዚኣ ሰሌክት ትብል ዘላ ቦታ ምስ መረፅኩላ ኣነ ሰሌክት ምስ በልኩላ ኣብዚኣ ሽዑ ስም ክትቦ ተሊኩም ነቲ ስእሊ
بخمي عينت فورمات كم زاتوا لكم وين كنتوا اللي تخليكم سلازي بين أكاونتي ويك إيميلي كم مطلكم تقولكم على بزي أنا هجي حمشتري 4 سلاسلني بزي إلى له سلازي كاتتا عبزي السيف تبدأ لا كتوع عملتي كاتتا عب درايف كنا سيف كم تجبرن كم سيف تجبرن كل نقلينا عبزي تريوز لهم waiting to upload بلن له upload سقع زجبرون كنت بوينا مالتي upload مالت نبزي متى سقع تسعان مالتي سلازي عبزي تتعينو مسودنا خا سيف كيرو خصن حناي ولا زعما موبايلنا تطفأت ون شجر يبلون كلكم كله جن اتي سألك تطفأ كدني مخنيات اندحر اتي ايميلنا ذكرو تخوينا ايوغن اتي ايميلنا ذكرنا شعبو كفيتنا ون اتي درايفنا زلو اقدس تزبال داتا ويكناتنا انفورميشن كنرخبو نخلينا ايميلنا تتقيمنا ايميل تزيبلنا جن كتأفأ سلسل الايميل مذكرون بتاعنا اقداسي بايزوي بزي اقدام هنقرأكم كلكم مالتي سلازي كم زجيرنا اتي زلينا فوتو ويكا سألي كم زجيرنا كنعقبو نخلينا اتي سالساين رياضة عمني سيتينجي كوينو كومون جزينا بعقبابون هم قصاصر لو ما عندي كندي جزي كم زت فانا ابل حقنا ابلكيشن اب سبيسيفيك سكون ابلكيشن كندي زاكل جزيات فينا لو ما عندك كندي فينا مستنيت مالي بقدم تماليون كومبير ناغبرنا جزينا كما يزاك بخمين نحفو لنا نزبل حتى يملسنا نزل مقبار وين اب سيتينجينا خناتو اب سيتينج مساتنا سكرول داون مسغبرنا ابزيا ديجيتال ويل بينج اند بارنتال كنترول تزلا اوان توق مالتيو ابزي مستوقنا كم زختريو صنحكم ويكا خم زختريو زلو حجي زختريو زلوكم كم زي خمصالنا ابزي كندي دقيقات ويكا كندي ساعات كم زطفانا كريلنا خاليو ابزي مستوقكو كم زختريو زلوكم كمصاليو لتران 6 دقيقات اطفئ لهم عند تراي ابز خونه ابلكيشن ويكا اب كلاتهم بزي توتاليز مصال ندلو مستنيت مالو كومبير غبرو خلي بزيون نيت مالي كنت مال دابلكم كريخلي دحريون زلون كريخلي نيت داكن حتي نيلو معنتي اب سيتينج 9 دقيق اب يوتيوب 3 7 اب سامسونج نوت 3 دقيقات فيلو مالتي ابزي خاطر يوتولكم مستنيت مالي كومبير داغبره توتال زمصالكم كالو فيو موريلكم كالو قدري تخليكم مالتي كم سن داغبركم ولك لو ما عندك خندي جزيت في بخمي كحليفيو امنتا حليفيو نزبل حتى كمندسلنا سلازي نابرابعي كفال نحلف أبرابعي كفال كأن رياء عبي تبيو جزينا كن منتاي ساكل ويكا نعملنا نزي فيديو عصرت كريلكا كان علارم نجاري ويكا علارم ممكن نبلون خلينا كومو مساقمتنا ريمايند قبرنا نحن ممكن نقرصنا خلال بيد تايم ندحل بسيحنا ممكن نقرصنا سلازي زبالة كلير كون لكم كريكم تقبل اب يوتيوب ساعتنا ابزيا بروفايل تزلا ابزيا بروفايل نعتو شعوق اتتا نبزي سيتينج ايكن نتوق ابزي كم زتريو زلهم مرجح مسالنا سلازي نحن عفتي جنرال تزلا او اتاف نقبر كم زتريو زلهم كمسالنا اي مالتي سلازي ابزي انتاي مرز remind me to take a break ويكا ريست مالتي عرفت نخسر سي اذكرني وانت هالكيرني حجي تحرق ندي ساعاتي ويك دحنا ندي دقائق نعا ذكرك عرفت نتوسد يبلنا لبزي نعبنات ن5 دقائق نبلا ن5 دقائق حوار ابز ساعات له مينيت قبزلو سلازي 5 دقائق اوكي نبلا شعو دحنا 5 دقائق ابيت كلنا ريمايند تقبرنا ويك تزاخرنا كم الارم مس رينج تقبرنا شنو نحاول عرفت نوصل نخلك نقرص نخل متقام مالتي ابزي خليتك ريمايند مي when it is bedtime ويك ازخا اذكرني ناي ساعات ناي دقه ساعات كون كلست اذكرني مالتي سلازي اون كتغيرنا نحنا ساعات كندي دقس يبلنا له ويك تدقسلو ساعاتن تسسلو ساعاتن ابزي تقمت مالتي نعمنت انا حجي ساعات 10 دحر كوينه زي جمر ويك دقاسي زدقس زياد 10 بي ام الى يقمطا عندها يقمط خلي سلازي ساعه 6 الى داني بلابزي مالتي شعو انت يتقبرنا عمدك الساعات كنريد انحنا يوتيوب لقع ساعات 10 مسكونت يزاخرنا ناي ساعات دقاس سلاز بصحس اقارط ويكا كم ملእክት عينت يمصلنا ማለት كم አላርም ነገር ኮይኑ ስለዚህ نحنا خا ساعات 10 مخانو በዚህ ዝበና ዘሎ አላርም ነገር ባውቋሪት ነው ክንቋርጽ ንኽእልና ከምኡውን ኣብዚ ኻታ ተወሳኺ ነገር ከሪኩም ዝደለኹ እዚኣ እቲ ንሪኤሉ ሰዓት ናይ ምሸት እንድሕር ኮይኑ ጽልምት ኮይኑ ከም ዝትሪኦ ዘለኹም ሕጂ ኣነ ጽልምት ኢለ ዘብል ኣለኹ ምክንያቱ ንዓይነይ ከይጎዳእኒ ማለት እዩ ዳርክ ሞድ ገይርያ ዘለኹ ስለዚ ኣብዚ ከዓ ኣፒራንስ ትብል ዘላ ምስ ተወቕና ኣብዚ እንታይ ክንጥቀም ንኽእል ዳርክ ሞድ ክንጥቀም ንኽእል ዘላ ላይት ትብል ዘላ ክንጥቀም ንኽእል እዚ ማለት
ናይ ምሸት ኮይኑ ዳርክ ዝኾነ ከም ጽልም ዓይነት ዝበለ ንኣብነት ላይት ዝብል ዘላ ክትንክፍ ላይት kun كله ከምዚ ጻዕዳ ሕብሪ ዘለዎ ማለት እዩ እንድሕር ዳርክ ኮይኑ ከ እቲ ንሪኤሉ ሰዓት ናይ ምሸት ኮይኑ ዳርክ ሞድ ንጥቀም እቲ ንሪኤሉ ቀትሪ ኮይኑ ከ ላይት ንጥቀም ንኽእልና ዳርክ ንጥቀም ንኽእል ኢና ማለት እዩ ንዓይንና ከይጎዳእና ከም ኣይ ሺልድ ማለት እዩ እቲ ሓምሻይን ናይ መጨረሻን ከኣ እንታይ ይኸውን ጉግል ኣሲስታንት ተጠቂምና ከመይ ጌርና ሕቶታት ሓቲርና ከምዚ ግበርለይ ከምዚ ስርሕለይ ከም ንብላይ ከርእየኩም ሕጂ እዚ ንምንታይ ይጠቅመና ኢልና ማይ ንሕፅበሉ ክኾን ይኽእል እዩ ሞባይል ኣብ ዘይትንክፈሉ ማለት እዩ ነዚ ኣብ ማእኸል ጥራይ ዘላ ብትንከፍ ጥራይ እንታይ ክንገብር ንኽእል ኢና ክንእዝዛ ብኣፍና ክንኽእል ኢና ዩቱብ ክፈተለይ ከምዚ ካሜራ ሰልፊ እንታይ ክገብር ስለ ዝደለኹ ከም ክፈትለይ ክንብላ ተደሊና ካልእ ስራሓቱን ከምኡ ትገብረልና ማለት እዩ ንኣብነት ብሉቱዝ ክፈትለይ ካልሙ ዝኣመሰሉ ትሕቶታት ንሓታ ማለት እዩ ግን እዚ ብእንግሊሽ ክኸውን ማለት እዩ እንግሊሽ ክንክእል ኣለና ስለዚ ከርእየኩም ሕጂ ሰለስተ ሕቶታት ክሓተየ ከም ዝግበርለይ ክብል እየ ስለዚ ከመይ ጌርና ፕራክቲካሊ ከመይ ጌርና ከም ንገብሮን ከርእየኩም እቲ ናይ ቀዳማይ ዝብላ ኣላርም ንሳዕ 7 ሴት ግበርለይ ክብል እየ ወይ ከዓ ኣቕምጥለይ ክብል እየ እቲ ካልኣይ ከ ተርኖን ብሉቱዝ ወይ ከዓ ብሉቱዝ ክፈትለይ ክብል እየ እቲ ሳልሳይ እውን ዝኸውን ዩቲዩብ ክፈትለይ ወይ ከዓ ኦፕን ግበርዮ ነቲ ኣፕ ክብል እየ ስለዚ ብሓንሳብ ንርአዮ Hi Google. Hi there, I'm listening. How can I help today? Set an alarm for 7 p.m. You got it. Your alarm's set for 7 p.m. ከምዚ ክትሪኦ ፀናሕኩም ከ ኣቐሚጣት ለላ ቼክ ንግበሮ ኣብዚ ኣብ ክሎክ ትብል ዘላ ወይ ከ ናይ ኣላርም ሪኢኹም ዶ እዚኣ 7 p.m. ኣቐሚጣት ለላ ስለዚ ከምዚ ጌርኩም ተቐምጡ ትኽእሉ ኢኹም ብምእዛዝ ጥራይ እቲ ካልኣይ ከ ንእዘዛ ከም ትቕድም ዝነገርኩም ተርኖን ብሉቱዝ ክፈትለይ ክብለ እየ ሃይ ጎግል ኢልና ንጀምር ማለት እዩ Hi Google. Hello there. How can I be of service? Turn on Bluetooth. Turning Bluetooth on. ከምዚ ትሪኦ ዘለኹም እውን ብሉቱዝ ከፊታት ለላ ሪኢኹም ዶ ኣብዚ ከፊታት ለላ ማለት እዩ ሕጂ እቲ ናይ መጨረሻ ትእዛዝ ዝኸውን እውን ዩቱብ ክፈትለይ ክብላ Hi Google. Hello there. How can I be of service? Open the YouTube app. Opening YouTube. ከምዚ ትሪኦ ዘለኹም እውን ከምዚ ጌራ ከፊታትልና ኣላ ማለት እዩ ናይ ዩቱብ ኣፕ ከምዚ ጌራ ከፊታትልና ኣላ ምትንካፍ ከለካ የድልና ማለት እዩ ነቲ ኣቐድም ዘሪእኹም ኣብዚኣ ማእኸል ትሪኦ ዘለኹም ማለት እዩ ውቅ ብምግባር ስለዚ كما غيركم هاي جوجل جميركم شعو كما غير حجزكم how can I help you كتب لكم يا ويك حال كما غير حجزكم تاخ حجزكم كتب لكم يا سونك تزلكم مطري من غير طرين عزلكم حتى تاتون كتعتواتو كلكم سلازم كنزلنا قبركم كسرحوا لا تخليهم سلازي نلو ما انت حزنايو زمصنا مدب ابزي زازمنا لنا نلو ما انت فيديونا فتيكم موت كونوا اي طراطرني سلازي انت فتيكما لايك وبوروا فموناتنا فاميلي المخان قطتا ويكا سمون نلقم فيديوهات نصعم ابلود نغبرم فيديوهاتو نابخو نخبصحو سبسكرايب بمغبار اتا دول ملكت بمسقات ابنلقالو غيسه نوتيفيكيشن نخبصحكم مالتي نوتيفايد كونكم نخصنحو نتا دول ملكت مسقات ايترسعو بخالي مدب بخالد حستو سقعنا رهبون ابزا زلخمو سلامكم يبزحلكم